تے چنگا نہیں منہوں بننا آپ چنگا، او چنگا تاں جے آکھن غیر چنگا، غیراں نال مقابلہ کی تیرا۔ ہوندا اپنے آپ نال ویر چنگا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید ہے جی سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو، اپنی زندگی احسن انداز نال گزارنے ہوسو، اللہ تعالیٰ نی دتیاں نعمتاں نا شکر ادا کرنے ہوسو، مصیبت پریشانی وچ صبر و تحمل کرنے ہوسو۔ کشمیری ولاگر حاضر ہے ایک نیا خوبصورت جا ولاگ کنے تساں نی خدمت وچ۔ کشمیری ولاگر نی طرفوں میزبان اسرار یعقوب، سفیر احمد، عرفان بھائی۔ تو ہم تساں اندازہ بھی لایا سی، اج ساڑی ویڈیو تھوڑی ڈفرنٹ جی ہے، کیونکہ ویسے عموماً اساں کوئی ویڈیو جڑی بنانے آں، او اکے جگہ پر کھلی تے بنانے آں، پر اج اساں کی کافی گراں، کافی محلے جڑا نہیں او پھرنے پیسن۔ کیونکہ اکثر تساں سنیا بھی ہوسی کہ جڑا میرپور نا ایریا ہے، اس کی منی لندن آخنے، بہت ساری آخو کہ اکثر کثیر تعداد یا اتھاں نے جڑے لوگ ہیں، او باہر آباد ہے۔ تے ایک دوئے نال جڑا ایثار آ، خلوص آ، ایک دوئے نی مدد نا جذبہ او لوکاں وچ بہت زیادہ ہے۔ سو اس نا ایک نکا جا ثبوت اج اساں تک بھی پہنچی ہے کہ اساں کول ماشاءاللہ یہ ہے کہ کافی بھیناں بھرا جڑا نہیں اساں در رقم بھیجی ہے۔ کتنی ہے جی اندازاً؟ تقریباً ہے 50، 55 ہزار روپے ہیں جڑا جی نا، جڑے ڈونیشن کرنے وقتی۔ یہ گل ہے۔ سو یہ ہے کہ بھیناں بھرا جنہاں بھیجی ہے، انہاں کوئی ایک فکس بندہ کو نہیں دسیا، انہاں اساں پر چھوڑیا، انہاں ہے کہ تساں نی نظر وچ جڑے بندے مستحق ہن، واقعی جنہاں کی مستحق آخنے ہن، تساں او بندے تلاش کرنے، تلاش کرنے تو بعد پھر تساں اے امانت انہاں تک پہنچانی ہے۔ اس سلسلے وچ اساں آپس وچ بہی تے کافی سرچ کیتی ہے، تے باقی اگے پچھے عوام کولوں وی اساں معلومات لائی ہے، تے پھر جڑی اساں نے نظراں وچ بندے آئے ہن، اساں جاساں انہاں ایریا وچ جاساں، جڑے جڑے بندے ہن متعلقہ، انہاں تک پیمنٹ پہنچانی ہے اساں۔ بیسیکلی اگر سوچا جائے نا، تے ساڑے جڑے نا سائیڈ ایریے جتنے بھی ہیں، انہیں کافی غربت ہے۔ اور موجودہ جڑا دور ہے، اسی نے مد نظر رکھنا، اگر مہنگائی نا جڑا تناسب آ، تے پھر اس ٹائم جڑا 40,000، 30، 40,000 کنا نا منتھلی انکم، او بھی کم ہی ہے۔ اس نال بھی گزارا نہیں۔ لیکن اس نے باوجود بھی ہے کہ اساں ایک کوشش کیتی ہے کہ جنہاں نے بالکل، آخی سکنے ہو کہ بہت گھٹ چانس ہے، سہارا نہیں ہے، انہاں واسطے بہت مشکل ہے، انہاں واسطے۔ اور دوئے نمبر ہے کہ اگر اسے لے چاہو تو آخی سکنے ہو کہ 50,000 روپیہ بندہ ایک بندے ہی دی چھوڑے نا، تو تاں بھی تھوڑا ہے۔ تاں بھی تھوڑا ہے۔ تاں بھی تھوڑا ہے، لیکن یہ کہ اساں نے کہ زیادہ نہیں ہے، چلو یہ ہے کہ تھوڑا تھوڑا کری تو اساں دینے ہیں کہ ہر بندے نے تھوڑا تھوڑا چولہا جلایا جائے نا، تھوڑا اور کوئی نہیں، چلو آٹے نی گتھی ہے سی۔ یہ چیز ہے۔ زیادہ بندیاں کی دیساں اتنی زیادہ دعاواں بھی لبسن۔ ایک بندے کے دیو ہوئی سکنا اس نے اخراجات اتنے نہ ہون۔ یہ چیز ہے۔ ہمیں بھی یہ بھی یہ بھی ہوئی سکنا۔ تے کوشش یہ ہونی ہے کہ حقدار تک چیز پہنچے۔ بالکل، یہ چیز ہے۔ چاہے اس نے ظاہری گل ہر بندے نی ضروریات اساں جڑے بھی بھیناں بھرا بھیجنے پین، او پوریاں تاں نہیں کری سکنے۔ ضروریات زندگی اتنی زیادہ ہی ہیں کہ ہر ایک بندے نی چاہن تو ہر ضرورت پوری کرنا مشکل ہوئی جانی ہے۔ لیکن جتھے تک ہونی، وہ اپنی طرفوں چھوٹی جی کوشش کرنے۔ ہے کہ اساں اپنے کول لسٹ بنائی ہوئی ہے، تے ساریاں تو پہلے اساں جس ایریے جاساں، او اتھوں اساں نے نیڑا پینا۔ ساولا پیرا سائیڈ جاساں آ، اتھے جڑے کوئی گھر ہوسن، ادھر پھرساں، تے انہاں تک کچھ بندیاں نے اساں گھر پتہ ہے، کچھ نہ چلو ادھروں معلومات چاہی گھنساں آ۔ کوشش یہ ہونی ہے کہ جے اگر دینے والا بندہ اساں کی یہ آخے کہ ساڑا ذکر کرو، تو اساں ذکر کرنے آں، نہیں تے نہ کرنے آں۔ دوسرے نمبر ہے کہ جس بندے کی اساں دینے آں، او بندہ اساں کدے شو نہ کرنے۔ یہ چیز ہے۔ تے کیاں کہ کسے نی عزت نفس مجروح نہ ہویا، بعض اوقات ہوئے تو کیا ہوسی کہ اکثر بندے ایسے ہونے سفید پوش طبقہ جڑا منگنا نہیں، اور نہ ہی کیمرے پر اچھنا، تو بے شک وہ بھکھا رہے۔ ٹھیک ہے، جڑا بندہ ہونا جس کی روٹین بنائی گندی ہونی منگنا، وہ بھکھا نہیں رہنا۔ بالکل، یہ چیز ہے۔ تے ایک اور چیز ہے کہ اساں نی بھی کوشش یہ ہے کہ اس بندے تک امداد پہنچاں جڑا مستحق بھی ہے یا تے سفید پوش ہے، تے عزت نفس اس بندے نی ہے کہ جڑا کسے کول منگنا بھی نہیں۔ منگنا بھی نہیں۔ ٹھیک ہے۔ یہ جے بندیاں کی اساں جڑا نا کوشش کرنے کہ جائی تے امداد کراں۔ چلو، یہ کہ اپنا سفر شروع کرنے آں، تے باقی آہستہ آہستہ جدھر جدھر جاساں تساں کی دسنے رہساں۔ دار پیڑی تے لینا اک دروازیاں خیر چنگا۔ ہاں جی، بالکل، ماڑی بھینو تے ماڑے پرو، پہنچی گئے اساں ساولا۔ سو باقی جڑی ٹاپ ویو ہے اتھوں، سارا ساولا دسنا پیا۔ سامنے کیا ساولا دسنا پیا۔ بالکل، سو باقی ہے کہ ہن آہستہ آہستہ جساں آ، پہلے گھرے چ اساں جائی تے پیسے دینے ہن۔ تے گھر تے نہ اساں شو کرنی، اساں سٹارٹنگ وچ بیا تے نہ ہی بندہ شو کرنا۔ اساں اس ہمارا گراں شو کرنا۔ یہ گل ہے، ایریا شو کری اڑیا۔ شو کری اڑیا کہ ایریا ہے۔ ہاں، تے باقی پہلے گھرے دینے تے عرفان صاحب مبارک، تھوڑا کڈی گنو پیسے۔ تے گھر کافی دور آ، کیونکہ اساں بالکل یقین کرو گھراں نے نیڑے وی نہ کھلنے پئے، تاکہ کسے نہ وی کسے بندے کی آئیڈیا نہ ہوئے کہ اساں کہڑے گھرے چ آں، کیونکہ جیہڑے لوک اس ایریے نے ہن، او جلے تکنے تے فیر انہاں آڑی باڑی تو پتہ لگی جانا کہ کہڑے گھرے جائی رہے۔ سو اے ہے کہ اے پہلے گھرے واسطے اساں پیسے رکھی گھنے الگ، ہن جلے اتھے دینے آں تے اس تو بعد۔ کیوں جھڑکے جے کر پلیوں خیر نہیں پاؤ۔ کہ اس نے ساتھ اساں ہے کہ جیہڑا کم آ پہلے او شروع کری گھناں، بعد ہی تساں نال ملاقات کراں۔ بالکل، بالکل۔ سو ہے کہ الحمدللہ، اک مستحق گھر وچ عرفان صاحب اپنے مبارک ہتھاں نال پیمنٹ دئی ہے۔ بالکل جی، بالکل۔ تے باقی اساں پہلے وی کوئی چند پیمنٹ پچھلے دفعہ وی کیتی سی، پچھلے اسے سال ہی شاید۔ تے یقین کرو، اساں جنہیں بندے لوڑنے آں نا، او اس حد تک ہونے مستحق کہ اساں جلے انہاں دینے آں نا، تے او پہلے نہ ہی کرسن۔ ہاں، آخسن میں نہ گھننا آیا۔ یقین کرو، مجبور کرنے والے جیہڑے ہونے نا، پیشہ ور بندے یا منگنے والے، او حالی آخو کہ تساں جیبا چوں کڈو تے ادھے نہیں کڈسن، ادھے او آپو کڈی نہیں، بلکہ او آپو منگنے نا جی، دیو، دیو، دیو۔ سو اے ہے کہ اساں اس معنی ایسے بندے جنہاں کی اساں پہلے وی بھائی سفید پوش واقعی او لوک ہونے کہ جنہاں کی تساں دیو وی تے نہ ہی کرسن۔ بے شک انہاں نا گھر خالی وے، جیبے پیسہ نہ ہوئے، پر او آخسن جی میں نہ گھننا آیا۔ بالکل، یہ گل سی کوئی شک نہیں ہے۔ سو اے ہے کہ اساں وی دینے آں تھوڑا۔ اساں انہاں کی دے رہے ہیں تے جیہڑی انہاں نے منہ چوں دعا ہی نکلنی ہے۔ دعا نکلنی، خوشی جیہڑی ہونی ہے۔ بالکل۔ گھر اجے کافی رہی گئے، ہن جلاں اگلے یعنی کہ اج اے مکانے نا، کل مکانے، سارے مکانے۔ جی بالکل، ماڑی بھینو تے ماڑے بھراؤ، سامنا پیرا تو اک دم اساں پہنچی آں کتھے آلا؟ کنگر۔ اساں آندے سے دو موٹر سائیکل، ہن اک اتھے کھلاساں تے اک اگے جوڑساں۔ یہ گل ہے۔ کیونکہ پیٹرول مہنگا آ۔ بہت زیادہ ہے۔ دو آنے نا مقصد یہ ہے کہ پھر اس ایریے چ ہن انشاءاللہ اساں کنگر کٹھاڑ پھرساں تے پھر اسرار صاحب اپنے اصل اسرار صاحب واپس ہاں، بیسیکلی ظاہری گل ہے، مڑی جانا ادھر ہی آئی نا تے اساں کٹھاڑ تک جانا ہے۔ کٹھاڑ تک۔ سو باقی ہے کہ ہن آئی گیا کنگر تے ہن جلے آں۔ اتھے کنے گھر ہے؟ تقریباً ترے گھر ہیں۔ ترے گھر ہے، سو پہلے جلے آں پہلے گھرے چ، تے اس تو بعد پھر آہستہ آہستہ سارے۔ روحاں نوں کیوں نکھیڑنا اے؟ پہنچی آئے آں اساں کنگر نے اندر۔ اس لوکیشن پر پہنچی آئے آں اساں۔ یہ گل ہے۔ سو ہن اے ہے کہ اتھے اساں نے دو گھر ہن قریب قریب ہے۔ ہاں، ترے قریب ہی ہے، اتنے دور کونی، 2، 2، 4، 4 منٹ نا رستہ ہے۔ یہ گل ہے۔ سو اے ہے کہ اساں گھراں کی تکی تے اس تو بعد اے ہے کہ پیمنٹ فکس کیتی وی ہے کہ اساں اتنی اتنی دینی، اتنی ہوئی جائے کہ چلو تھوڑا بہت ساریاں نا گزارا ہوئی جائے۔ ہوئی جائے گا۔ سو اے ہے کہ کڈو پیسے میں آنا تے ہن اے کری کنا کیاں کہ اتھے پھر اے ہے ہن عرفان صاحب نی جیبا چوں نکلسن۔ بسم اللہ کرو نا۔ تریانے کڈی اڑو میں آنا۔ میں یہ سوچنا سا۔ جی؟ میں یہ سوچنا سا۔ کڈی اڑو، چلو، اے ہے کہ اے ہوئی گئے جناب والا۔ اک گھرے نے۔ اے لو جی، اے تساں پوڑو۔ اک گھرے نے تساں کول۔ اے ماڑے کول۔ اے اک نے تساں پہلے کڈے۔ ہاں، چلو۔ جیہڑے بھیناں بھرا اساں دینے نا، انہاں کی اساں دسنا چاہنے آں کہ اساں تساں ڈونیشن پہنچائی اوڑی ہے۔ کچھ بندے شاید اے وی سوچسن کہ اے دکھاوا کرنے۔ بالکل۔ تے لیکن اے ہے کہ ارشاد وی ہے کہ صدقہ دیو، سامنے وی دیو تے پوشیدہ دیو۔ پوشیدہ دینے مطلب ہے کہ دوئے خبر نہ دیو۔ او اساں اس طرح اساں دینے آں پوشیدہ کیاں کہ جس بندے کی دینے او کسے خبر نہیں ہونی کہ کس کی دتا ہے۔ بالکل۔ ٹھیک ہے، پوشیدہ سامنے مطلب ہے ہونا کہ تساں دیسو شاید کوئی اور بندہ تکی تے اس کی نے اندر وی جانی جستجو پیدا ہویا کہ اللہ تعالیٰ میکی توفیق دین تے میں وی جیہڑا ہے نا دیاں۔ تو شو اساں اے کرنے آں اس معنی کہ جیہڑے بھیناں بھرا اساں دینے تاکہ انہاں کی پتہ لگے کہ جیہڑی ساڑی امانت سی، جیہڑی اساں انہاں تک پہنچائی سی، او دوسریاں تک پہنچی ہے یا نہیں پہنچی۔ سو اے وی چلو دسی ہونا کہ جنہاں دتا یا یقین کرو انہاں تقریباً 1.5 سال اساں کی ہوئی گیا، انہاں کدے اساں کی نہیں آخیا کہ تساں کوئی پروف دیو۔ اے اساں اک اپنی ذات جیہڑی تھوڑی اساں آخو کہ اک طرح نال ساڑا ضمیر مطمئن ہوئی جانا۔ بالکل، یہ گل ہے، تک چلو کوئی شک نہیں ہے کہ 1.5 سال ہوئی گیا تے کم از کم اساں بھیناں بھراں جائے مختلف ویز نال، مساجد نا اساں کم شروع کیتا اس حوالے نال، ادھر تتا پانی کا حادثہ آیا اس حوالے نال، باقی جا انہاں آخر نے 6 مہینے یا سالاں سے جیہڑے پیسے پینے، انہاں کدے نہیں آخیا کہ ساڑے پیسے دتے نے یا کونی، اک واری دئی بھیجی ہونے۔ بالکل، مڑی پچھنے وی نہیں، یعنی کہ پچھنے وی نہیں ہے کہ کتھے دتے نے یا کتھے نہیں۔ لیکن اے ہے کہ ساڑی وی یہ کوشش ہونی ہے کہ جیہڑی چیز اساں دتی جانا، او بائی پروف دتے۔ الے وی اساں پیسے یعنی کہ ڈونیشن ہونیاں پیاں۔ مسجد نے حوالے نال ساڑا جیہڑا او کم او جاری و ساری ہے۔ تے اے جیہڑے نال تھوڑی بہتی جائے نا غریباں نی امداد واسطے وی بھیناں بھرا جائے نا بھیجنے رہنے۔ بالکل، یہ چیز ہے۔ تے اک تے شکریہ وی آ جیہڑے بھیناں بھرا اتھوں امداد کرنے پے۔ بالکل، بالکل، یہ گل۔ تے دوا شکریہ اس حوالے نال کہ تساں اتنا اعتماد کرنے پیو ساڑے پر۔ بالکل، یہ چیز ہے۔ جیہڑے تساں ساڑے کول پچھنے وی نو۔ اساں اس قابل سمجھیا ہونے کہ جا انہاں اساں انہاں نی امانت نی پاسداری صحیح کری سکنے۔ بالکل، یہ چیز ہے۔ اللہ نا وی بڑا شکر ادا کرنے آں کہ اللہ تعالیٰ اساں کی اس قابل بنایا ہے، اک وسیلہ اساں نے تحت بنتا وا کہ اساں کسے بھینو بھراؤ کی کسے نے تھرو سپورٹ تاں کرنے آں۔ بالکل، یہ چیز ہے۔ سو باقی ہے کہ ہن کنگر نا ایریا کلیئر ہوئی گیا۔ ختم ہوئی گیا۔ ہن اگے اساں جلاں مین کٹھاڑ سائیڈ، ٹھیک ہے۔ ہوندا اپنے آپ۔ آپ نال ویر چنگا۔ تے ادب عشق دے نال۔ ٹھاٹھ جائی رہے ساں تے پھر اساں کی یاد آئی گیا کہ اک ہور وی جگہ اساں پیمنٹ بھیجنی ہے، پر جگہ بڑی دور ہی۔ بہت دور ہی ہے۔ سو اتھے اے ہے کہ اساں آپوں تو نہ جائی سکنے۔ اک آدھ دفعہ اساں گئے ہاں کوٹلی۔ ہاں، بالکل۔ کوٹلی مین شہر تو تھوڑا جا، بلکہ مین شہر ہی ہے، مین شہر ہی ہے۔ اک دفعہ اساں گئے ساں، ساڑی اتھا اک بھین ہونے ہن، او وی مستحق ہن۔ سو اس تو بعد اے ہے کہ اساں اک دفعہ گئے ہاں، ہن سپیشل کوٹلی تے نہیں جانا ہونا، پر اساں اے کہ انہاں کو کیا نا، ایزی پیسہ کریے۔ سو اے کہ ہن اسرار صاحب ایزی پیسہ کرسن۔ اے اساں تساں 10,000 دئی اوڑے نا جی؟ جی، جی۔ دئی اوڑے نا؟ میں انہاں کو کنفرم کری گھناں نا۔ پیسے پہلے گھنے، باقی کم بعد ہی۔ کیونکہ اے اپنے اکاؤنٹ چوں ٹرانسفر کرنا سن تے انہاں کی پھر اساں۔ اے دیو نا مکی، جس نے جناب والا۔ اے لو جی۔ ہن اے تو کرسن ایزی پیسہ۔ 8204۔ اے 8204 تو سٹارٹ ہونا، کیاں کہ ضلع ڈفرنٹ ہوئی جانا ہے۔ ہاں، ظاہر ہے۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھراؤ، اے پیمنٹ ہوئی گئی ہے ماشاءاللہ کمپلیٹ۔ سو اس نا سکرین شاٹ کڈو جی، سکسیسفل ہوئی گئی، سکرین شاٹ کڈو، انہاں کی بھیجاں۔ ہن تو سکرین شاٹ اساں کڈی گھنساں تاکہ اگلے بندے کی بعض دفعہ ہونا کہ پیمنٹ ثبوت نے طور پر دسی سکنے آں کہ جتھوں ریسیو کرسن۔ ہن جلاں آہستہ آہستہ کٹھاڑ آلی سائیڈ۔ ٹائم ہوئی گیا تقریباً شامی نے 6:15۔ سو اے کہ نیرا پین تو پہلے سائیڈ۔ ایہہ گل ہے۔ سو ایہہ گل ہے۔ سو جی۔ ادھروں۔ مشکل رستے پر۔ ہن او مشکل رستے اس ایریے چ پگڈن دیاں۔ چلو، گھنٹے اک نی گل ہی۔ نہ نہ کرنیاں وی تقریباً مشا کا کتنا ٹائم لگی گیا اسی؟ گھنٹے؟ 2، 2.5 گھنٹے لگے۔ 2.5 گھنٹے بڑے آسان۔ ایریے تھوڑے مختلف سے نا۔ ایہہ گل ہے۔ اگر اک ایریا ہونا نا تو پھر ایزی جیسا ہو کے کریے۔ بالکل، سو اے کہ جتھا جاؤ پھر ظاہری گل ہے، او بندے وی نہیں اٹھن دینے نا، پھر 10-10 منٹ وی اگر تساں اپنے حساب رکھو ہر گھرے واسطے، تے 1 گھنٹہ تے بنی جانا۔ اٹھ گھر پھر اساں۔ اٹھ گھر تے سنے آہو 80 منٹ بنی جانے۔ پر اے ہے کہ مغرب نی اذان بالکل ہونے آلی ہے، تے اساں اپنا الحمدللہ کم سارا کمپلیٹ کری اوڑیا۔ تے باقی ہے کہ سارے بندے جڑا نی او دعا کریا حالی، جنہاں وی دتا آ، اللہ تعالیٰ انہاں دتا ہوا قبول فرمایا۔ بالکل ایہہ گل ہے۔ تے جنہاں دتا ہے، جنہاں کی اساں دتے، او وہ دعائیں دینے، جنہاں بھیناں بھرا اے ڈونیشن دتی ہے۔ بالکل، انہاں کی سارے۔ کہ یا انہاں اللہ تعالیٰ انہاں دتا ہوا ہے، یا انہاں قبول کرے۔ بالکل ایہہ چیز ہے، یقین کرو، اگر انہاں نے اک عزت نفس نا معاملہ نہ ہویا، اگر جلے اساں پیمنٹ کرنے آں، اس ویلے جڑے انہاں نے جذبات ہونے، جڑی انہاں نے فیلنگز، جڑیاں دعائیاں او دینے، خاص کر جڑیاں، آہو کہ ساڑی امیاں ہیاں، امیاں دادیاں نے جگہ عمراں نیاں، او یقین کرو جسے دعا دینے تے واقعی بندے پتہ لگنا کہ دلوں دعا دینے پے۔ تے اے ہے کہ کوئی سنگل یقین کرو اساں گھر ایسا نہیں سا جتھے اساں نے دلے ذرا وی شک و شبہ آیا ہوا ہے کہ مستحق نہیں ہے۔ ہر بندے نے اپنے حالات ہن، ہر بندے نے اپنی مشکلات ہن۔ اللہ تساں ساریاں کی مزید ہمت تے توفیق عطا فرمائے، اسے طرح نیکی نے کم کرنے نی۔ تے ہور زیادہ لوکاں نی، غریباں نی امداد کرنے نی توفیق عطا فرمائے۔ ایہہ گل ہے، ایسی کوئی شک نہیں ہے۔ کافی ہن بھیناں بھراواں ہور رہنے لگنے آ کہ جڑا اساں ذریعہ معاش او سارے بھیناں بھراواں کی سارا پتہ وی ہے۔ بالکل کہ اساں اپنا الحمدللہ اچھا کھانے پینے لانے، اپنے ہوئی جانا ہے ماشاءاللہ۔ لیکن ہے کہ اساں بھیناں بھراواں نی بہوں نہ ہونے وچ ہی ہے کہ کوئی اساں کسے نی مدد کری سکاں تے، یا ہاں، باقی اگر کوئی بھیناں بھرا اگر اس طرح چاہنے یا آئے نے یا کوئی انہاں نے ہے عزیز رشتہ دار انہاں تک، تو چلو رابطہ کری سکنے۔ بالکل۔ تے انشاءاللہ جو ہے نا ضرور انہاں نی جڑی او کاوش ہوسی او پوری کیتی جاسی۔ ویسے تو اج کل تساں زمانہ ایسا آئی گیا کہ تساں ڈائریکٹ اس بندے نے نائیں پر بھیجی نے، پر پھر بھی اگر کوئی چاہنا کہ کوئی فیملی ہے، تساں نی نظر وچ آئی، تساں انہاں تک پیسے پہنچانا چاہنے ہو ساڑے تھرو، سو موسٹ ویلکم، تساں رابطہ کری گھنو۔ تے اگر تساں اوور آل رینڈملی پیسے بھیجنا چاہنے ہو، تے کہ اساں اپنی مرضی نال جڑے مستحق نے انہاں کی پہنچا تے، تاں وی کوئی مسئلہ نہیں ہے۔ ہاں، اگر کوئی صاحب ضرورت ہے، او وی کری، ہن جلے ساڑے کول کوئی اس طرح ڈونیشن ہویا ہے، تاں اساں انہاں تک کوئی نہیں دے سکتے۔ بالکل ایہہ چیز ہے۔ سو باقی ہے کہ ہن کرنے آں اساں ویڈیو نی اینڈنگ کیا کہ نماز مغرب نا ٹائم ہونا پیا۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ملساں، اس ویلے اپنے تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھیا ہے۔ فی امان اللہ۔